جڈی عید میڑہ۔ مکران ءِ آمین شال ءِ زمستان، بشامی ہور، درس وتی مولما کایاں، بلے تیاب دپ ءِ ازم بے مولم ایں۔ چاریں موسماں، سال ءِ 12 ماہاں بلوچستان ءِ تیاب دپ ءَ ازم ءِ بہارگاہ ایں۔ برے برے ما وتی سرکل ءَ سیاسی گپانی تہا گوشیں کہ پسنی گوں وتی کاراں ازمستان ءِ۔ پمشکا اگاں پسنی جتائیں ضلع بوت، گڑا ضلع ءِ نام بہ بیت ازمستان و بنجاہ بہ بیت پسنی۔ جڈی میڑہ ءِ دروشم ءَ اے ازمستان ءَ یک مرکزی درشانی ءِ وہد و جاہے رستگ۔ دو روچ جڈی میڑہ، یک سالی ءِ تیاری، دو ماہ پیسر آڈیشن، اسکرپٹ، جتائیں بہرانی سرا گپ و تران ءَ پد اپروو کنگ، شر ءَ چہ شرتر و وش ءَ چہ وشتر کنگ و پیش دارگ۔ اے جہد، ازم ءَ گوں مہر، قہریں جاورانی تہا بلوچاں وشنود کنگ، چہ مکران و بلوچستان ءِ جتائیں دمگاں ازم و ازمکاراں توار جنگ، دو روچ یک میڑہے ءَ برجم دارگ، گوں سوبمندی ءَ آسر کنگ، راستی ءَ توسیپ و ستا ءِ ہچ محتاج نہ انت۔ جڈی گوں رنگ و بہاراں بیاہیت میڑائیں، شات و کلانا دوست کماراں مئے عید میڑائیں، میڑائیں، عید میڑائیں۔ بلے جڈی میڑہ 2025 ءِ دو روچی ئیں میڑہ ءِ یک 20 سیکنڈ ءِ تامری ءِ سبب ءَ سوشل میڈیا ءَ جڈی میڑہ ٹرول کنگ بوگ ءَ انت۔ اے تامر ءِ سرا لہتے جست ودی بوگ ءَ انت کہ اے سوت بلوچستان و بلوچ کلچر ءَ متاثر کنگ ءَ انت۔ اے سوت و ناچ ءَ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان چیا چارگ ءَ انت؟ اے وہد ءَ کہ مولانا ہدایت الرحمان اتکا، اے ناچ و سوت دارگ چیا نہ بوتگ؟ اے سئیں جستانی تہا یک چیزے کامن انت، آ انت مولانا ہدایت الرحمان۔ اے جست سیاسی انزائٹی، ڈپریشن، وتی گوستگیں بے سوبیانی درشان کنگ ءِ واستہ شر انت، بلے دو روچی ئیں جڈی عید میڑہ ءِ ٹرول کنگ ایوک اے درور بوت کنت کہ دست نہ رسیت ترا کرگ ءَ پالام کنت۔ ازمکار چش کہ سافٹ ٹارگٹ انت، پمشکا میڑہ ءِ کمیٹی، باسک و جہدکاراں ٹرول بہ کنت۔ گوادر ءِ واٹس اپ گروپانی تہا برز ءِ دو جست چہ ایم پی اے گوادر ءِ مخالفینانی نیمگ ءَ بوگ ءَ انت کہ اے سوت بلوچستان ءِ کلچر ءِ متاثر کنگ ءِ واستہ انت۔ اے گپ ءِ کنوک ہما بے سوبیں بلوچ کلچر ءِ نمائندگی کنوک انت کہ آ اے جہدکار، ازمکار، اشانی تیاری، ازم و ازم زانتی ءَ چہ نابلد انت۔ دومی جست اش انت کہ سوت و ناچ ءَ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان چیا چارگ ءَ انت؟ اگاں اے جست اے واستہ بوگ ءَ انت کہ مولانا ءَ چد و پیسر یک رندے گوشتگ بوتگ کہ آئی ءِ گل جماعت اسلامی یونیورسٹیانی تہا ناچ ءَ کس ءَ نئیلیت۔ و شمئے گوشگ ہمیش انت کہ ناچ انٹرٹینمنٹ ءِ، دود و ربیدگ یا شادہی ءِ درانگازی انت، گڑا شما سوبمند بوتگ ئے کہ بقول شمئیگ ءَ یک انتہا پسندیں مردمے گوں عوامی طاقت ءَ لاچار کتگ کہ مرچی ایم پی اے بوگ ءَ رند سدانی مہلوک ءِ میان ءَ نشتگ و ناچ ءَ چارگ ءَ انت۔ سیمی جست واٹس اپ گروپ و سوشل میڈیا ءَ مولانا ءِ پلہ مرزی کنوکانی نیمگ ءَ بوگ ءَ انت کہ اے وہد ءَ مولانا اتکگ، اے ناچ و سوت دارگ چیا نہ بوتگ؟ اے مراگشانی ٹہینگ، شیڈیول، اسکرپٹ، ازمکارانی ٹائم، پدا اے سیگمنٹانی لڑ چہ پیسرا پبلک کنگ بیت کہ چاروک وتی دل ءِ تب ءِ سیگمنٹ ءِ وہد و پاس ءَ بزاناں، ہما روچ ءَ یا ہما بیل ءَ بیایاں۔ پہ وی آئی پی ءِ آیگ ءَ اگاں جڈی میڑہ ءِ کمیٹی ءَ وتی شیڈیول، رد و بند بے ترتیب نہ کتگ، اے یکے وا میڑہ کمیٹی ءِ کمیٹڈ بوگ ءَ پیش داری و دومی شمئے بزاں مولانا ءِ داتگیں و گوشتگیں سیاسی سبق انت کہ وی آئی پی کس نہ انت۔ اے ہم پہ شما یک سیاسی پلس پوائنٹے کہ شمئے وزٹ ءِ وجہ ءَ چوشیں پریشرے میڑہ کمیٹی ءَ نہ زرتگ کہ وتی سیگمنٹانی شیڈیول ءَ بے ترتیب بکن۔ دو پریں روچاں یک میڑہ یے برجم دارگ، جڈی ءِ دلبند ءَ گوں ازم ءَ سمبہینگ، بلوچاں وشنود کنگ، ازمکار و ازم دوستاں شرپ دیگ، جڈی عید میڑہ کمیٹی ءِ جہدانی برکت انت۔ سیاسی انزائٹی، ڈپریشن، وتی بے سوبیانی سرا واہ و زاری ءِ واستہ میڑہ و بوت نہ کن کہ اودا بہر زورگ بہ بیت، پمشکا واٹس اپ گروپانی تہا شانگ بیت۔ بلے پسنی ءِ سنگتاں، جڈی عید میڑہ ءِ باسکاں، شمئے ازم دوستی نمیران انت۔